بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس ليذيقهم بعض الذي عملوا لعلهم يرجعون. وقال تعالى: ومن يقتل مؤمنا متعمدا فجزاؤه جهنم خالدا فيها. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. تمام قسم تعریفات، حمد و ثنا و توصیف اللہ رب العالمین ءِ واسطہ انت کہ آ مئے شمئے خالقیں، مئے شمئے مالکیں، رازقیں، حاجت روا، مشکل کشا، دستگیر اور کارساز انت۔ تن تنہا تمام بندگی اور عبادتانی لائق ہما ذات پاکیں کہ آئی ہچ قسم شریک نے۔ لا تعداد درود و سلام بہ بی ہما ذات اقدس سرا کہ رب العالمین ءَ آئی ءَ امام کائنات، رہبر کائنات، ہادی کائنات، شفیع المذنبین، رحمت للعالمین بنائینتگ و رہ داتہ کہ آئی نام گرامی جناب محمد اکرم صلی اللہ علیہ وسلم۔ عزیزان محترم، مرچی ما شمئے خدمت ءَ یک اہمیں موضوعے گوں حاضر آں کہ اے موضوع اور اے موضوع ءِ سرا کار کنگ ہر مسلمان ءِ اور ہر عالم دین ءِ، ہر داعی ءِ انتہائی اہمیں ضرورتے کہ آ اش سرا محنت بکن اور کار بکن۔ چونکہ موضوع کمو بلکیں دراج اور لمبا ہم بی، تو اشی ءَ ما مختلف قسط وار قسط سرا ایر کناں، تقریباً سے چار اندازہ ویڈیو توکا بلکیں بیتیں، ہر یک ویڈیو من لوٹاں چہ 10 منٹا چہ زیادہ مبی، تاکہ آ واٹس اپ اور گروپانی توکا بہ آسانی پچ کنگ اور گوشدارگ بہ بی۔ تو منی محترمیں واجہ و دوستاں، اسلامی معاشرہ ءِ قیام اور وتی معاشرہ ءِ اصلاح ءِ کنگ ءِ طریقہ کہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ چہ ثابت ایں کہ ما وتی معاشرہ ءَ چوں اصلاح بکنیں، ہما وڑا کہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ وتی معاشرہ ءِ اصلاح چوں کت۔ معاشرہ انسانیت ءِ یک مجموعہ نام ایں کہ آ یک ملکے یا یک شہرے یا یک جاگہے ءَ درو ہور بنت و ننداں، یک ملکے توکا ہوراں، یک شہرے توکا ہوراں، یک جاگہے توکا ہوراں، مختلف مردم، گریب، امیر، مالدار، خاندانی، نوکر، چاکر، درست ہورا یک جاگہ نشتگ انت و یک علاقہ توکا اے معاشرہ گوشگ بی۔ اور اشانی یکے دومی ءَ گوں وتا تعلقات ہستاں۔ اور اے تعلقات کجام وڑا قائم کنگی آں، کجام وڑا اے معاشرہ ءِ اصلاح ءِ بنیاد ایر کنگ بی، اے ہما وقتا بی کہ ما وتی فرائضاں بہ سمجھیں اور وتی حقانی ادا کنگ ءِ، وتی حق ءِ گرگا چہ پیسر دگر ءِ حق ءِ ادا کنگ ءِ کوششا بکناں کہ دگر ءِ حق منا گوں مبی اور آئی حق چہ من چہ ادا بہ بی۔ بنیادی طور پر اسلام یک مکمل ضابطہ حیات ہے۔ اسلام اللہ ءِ آخری دین ہے۔ محمد صلی اللہ علیہ وسلم تا قیامت پوریں امت اسلامیہ، ہر آ مردم کہ آئی اشہد ان لا الہ الا اللہ، اشہد ان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے کلمہ ونتا، تو آئی دنیا ءِ رہبر، قائد، لیڈر، امام، پیشوا، پیر و مرشد، آ صرف اور صرف محمد صلی اللہ علیہ وسلم ہے۔ اور ہر کجام دین ءِ، نظام ءِ، قانون ءِ، منشور ءِ، دستور ءِ، ضابطہ حیات ءِ کہ اللہ رب العالمین ءَ پوریں انسانیت ءِ واسطہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ سرا نازل کتا، آ حقوق العباد و حقوق اللہ دوئینانی سرا مشتمل ایں۔ حقوق اللہ ہم اور حقوق العباد ہم، اے دوئیں لازم ملزوم انت۔ بحیثیت مسلمانی مارا وقتی کہ اسلام منتا اور اسلام ءِ قائد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بطور امام و پیشوا و رہبر و رہنما تسلیم کتا، تو اللہ فرمانی، ادخلوا فی السلم کافۃ۔ گڑا اے اسلام ءِ توکا، اے اسلام، اے اہل اسلام، اے مسلمان، اے کلمہ گو، اے مومن ءِ دعوادار، دعوی کنوک، اے مومن، گڑا تو اسلام ءِ توکا پورا پورا داخل بو۔ اے نہ کہ اسلام ءِ چیزے زورے اور چیزے یلہ دیئے، کجام کہ تئی ذہنا و عقلا کہ تو آئیا زورے اور کجام کہ آئیا تو تئی ذہنا و عقلا نیئے یا ترا گران لگی یا ترا دوست نبی تو آئیا یلہ دیئے، اشیا اسلام نہ گوشاں۔ اللہ حکم داتا، ادخلوا فی السلم کافۃ۔ دگہ جاگے اللہ تعالی فرمانی، ما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا۔ ہر آ چیزے کہ شمارا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دنت، فخذوہ، گڑا آئیا بگرت، آئی سرا عمل بکنت، آئیا بغیر چون و چراگ، بغیر اعتراض، بغیر انگو آنگو فوراً آئیا بزورت کہ آ شمئے واسطہ خیر ایں۔ اگر تئی آئی فائدہ یا آئی حکمت تئی کمزوریں ناقصیں عقل توکا کیت یا نیت، یا آ چیزے زورگے حکمت و آئی فائدہ تئی ذہنا کایاں یا نیایاں، بلے ترا اے ایمان بہ بی مکمل طور پر کہ آ چیزے کہ اللہ منا گوشتا اور محمد صلی اللہ علیہ وسلم منا آئی حکم داتک ما آئیا بکناں، آئی توکا فرما خیر ہی خیریں، نقصان ہچ نے۔ اور ہر آ چیزیا کہ اللہ و اللہ رسول منع کتا، اے ہم یک شمئے مکمل ایمان و اعتقاد بہ بی کہ ہر آ چیزے کہ مارا مئے خالق منع بکاں کہ اے تئی واسطہ نقصان ایں، اے تئی واسطہ حرام ایں، اے تئی واسطہ جائز نہ ایں۔ اور ہر آ چیزے کہ اللہ رب العالمین محمد صلی اللہ علیہ وسلم ذریعہ چہ مارا منع بکاں کہ محمد مارا بگشی صلی اللہ علیہ وسلم کہ اے چیزا مکنے، اے چیز پر شما حرام ایں، اے چیز پر شما جائز نہ ایں، تو آ چیزا بایدیں ما مکنیں اور آئی توکا مارا اے ایمان ہم بہ بی کہ آئی توکا فرما فائدہ نے، فرما نقصان ہی نقصان ایں۔ تو منی محترم، اللہ رب العالمین قرآن مجید توکا فرمانی، ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس، کہ زمین توکا خشکی و تریانی توکا، یعنی شہر بباں یا دیہات بباں، فی البر والبحر چہ مراد خشکی اور تری، یعنی دیہات اور شہر، آہانی توکا فساد، ظہر الفساد، بگاڑ ظاہراں۔ ما شما اش گندگائیں۔ اسلام ءَ چہ پیسر ہم، محمد صلی اللہ علیہ وسلم ءِ بعثت ءَ چہ پیسر ہم مکہ ءِ توکا، عرب معاشرہ ءِ توکا انتہائی بے راہ روی، انتہائی ظلم، انتہائی ناجائز، غیر اللہ ءِ عبادت، بتانی عبادت، اور ظلم، تشدد، فخر، تکبر، غرور، غریبانی سرا ظلم، جنینانی سرا ظلم، انتہائی، یعنی یک غلطیں معاشرہ ءِ توکا آ مبتلا اتنت اور انتہائی غلطیں معاشرہ۔ اور پدا آ ہمے وڑیں معاشرہ ات کہ ہر کسا وتی کار سرا، وتی ہما غلطی سرا فخر محسوس ات۔ اگر آ بے حیائی بوتیں یا قتل و غارت گری بوتیں یا ظلم بوتیں یا جنینانی سرا آہانی ناحق ءَ دفن کنگ، کشگ، جنگ بوتیں، آہانا باقاعدہ فخر سمجھے اور آہانا وتی شعرانی توکا، وتی تقریرانی توکا فخری اندازہ بیان کتاں کہ ما چشیں بزاں قبائل والا ایں تو ما چشیں طاقتور ایں، مئے توکا اے جرات و اے ہمت ہستاں کہ ما اے وڑ کت کنیں۔ یعنی انتہائی یک بگاڑیں معاشرہ ات۔ مرچی دورا کہ ما مسلمان کمکے وتی ارد و گردا کہ چاریں اور بحیثیت مسلمان ما چارگائیں کہ ہما خرابی کہ آ اسلاما چہ پیسر بوتگاں، آ مرچی بحیثیت مسلمان مئے توکا ہم موجود انت و ما اش گندگائیں۔ آ و کافر اتاں چہ اسلاما پیسر، ما مسلمان ایں۔ بلے ہما طریقہ، ہما ظلم، ہما قتل، ہما جبر، ہما خرابکاری آ مئے توکا ہو چیزے نہ چیزے گندگ بوگا انگو۔ تو نبی اکرم صلی اللہ علیہ وسلم ءَ وقتے کہ اللہ پیغمبر بنائیں تو راہ دات، اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ چیرکانی بری وتی دعوت شروع کو، ابو بکر مسلمان بو، بی بی خدیجہ مسلمان بو، ابو بکر دعوت ءَ پد حضرت عثمان اور ایدگہ صحابہ مسلمان بوتاں چیرکانی۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ درس ءَ آتک و نشتاں، نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ پروگرامانی توکا آتک و نشتاں چیرکانی۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ یک کسانکیں جماعتے تشکیل دا۔ اور آ جماعت تربیتی ہمیں اندازہ کو اللہ سرا، روز قیامت سرا، کہ ما پرچہ زندگیں، مئے زندگی مقصد چی ایں؟ اللہ چہ من پیسر، چہ محمد صلی اللہ علیہ وسلم پیسر 124,000 کم یا بیش پیغمبر رہ داتا۔ آ درستیں پیغمبرانی منہج، دعوت، اور آہاں کہ آ پیغمبرانی دعوت نہ منتگاں، گوں آہاں ٹکرائینتگاں، گوں آہانی انجام، اے درست اللہ نبی صلی اللہ علیہ وسلم دیما بوتگاں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ وتی کسانیں جماعت ءِ تربیت ہمیں اندازہ کو کہ اللہ کرا وتارا مسئول بسمجھے۔ ما اللہ بندگی و عبادت واسطہ جوڑ بوتگیں۔ ما اللہ حکمانی سرا عمل کنگ ءِ توکا واسطہ پیدا کنگ بوتگیں کہ ما اے دنیاوی زندگی ءَ چون بگوازینیں، چون اشیا وتی زندگی توکا فائدہ مندیں زندگی بگوازینیں کہ چہ ما منا وتارا فائدہ برسی اور منی ارد و گرد ءِ کر ءِ ماحول ءِ مردم ہم چہ من تکلیف مہ بنت و آہاں فائدہ برسی۔ تو منی واجہ و براتاں، اے ہما وقتا ما اے کارا کت کنیں کہ ما اے بسمجھیں، ما اے مسمجھاں کہ من و شراں، فلانی حرابیں، من و حاجی آں، من و دینداری آں، من و نمازی آں، من و عالمی آں، من و حافظی آں، من و الحمدللہ پنج وقت مسیتا حاضر آں، من چہ خراب مردمے نہ، فلانی خراب کاری کنگا ایں، فلانی اے گناہ کنگا ایں، فلانی۔ اے چیزا ما وتی ذہنا در بکنیں، ما بسمجھیں کہ ما ہر یکے اللہ کرا مجرمیں۔ ما لہتے کو ترا انتہائی نمازی گوشیں، انتہائی قرآن خوان گوشیں، انتہائی دیندار گوشیں، حج کتا حاجی گوشیں، قربانی کشیں، صدقہ و خیرات کنیں، حج کتا نفل وانیں۔ ما سمجھیں کہ دین صرف ہمشی نام ایں بس۔ یقیناً اشی توکا ہچ شک نہیں کہ نماز دین توکا ایک بلاہیں اہمیت ہے۔ اللہ تعالیٰ فرمانی، اللہ نبی فرمایا، "الصلاة عماد الدین"، نماز دین ستون ہے۔ "ان الصلاة کانت علی المؤمنین کتابا موقوتا"، کہ اللہ نماز مومنانی سرا فرض کتا، اے دین یک ستون ہے، اہم ستون ہے کلمہ شہادت چہ بعد۔ ہمیں وڑا روچگیں، حجیں، زکاتیں، اشانی اہمیت، فرائض وتی جاگہ ہستاں، بلے اے نہ کہ دین اسلام صرف مکمل ہمیں چیزانی توکا محدود ہے، نہ، بلکہ دین اسلام ءِ دگہ پہلو ہم ہستن گوں۔ معاملات ہستن، تجارت بہ بی، سیاست بہ بی، لین و دین بہ بی، نوکری و مزدوری بہ بی، عہدہ و منصب ترا رستگاں، اے درستیں چیزانی توکا اسلام ترا یک تقوائے، یک پہریزگاری درسا داں کہ تو وتی مسئولیت ءَ، وتی ذمہ داری ءَ کجام وڑا ادا بکن، گوں ایمانداری ءَ ادا بکن۔ اور ہر مسئولیتے کہ تئی توکا ترا رستگ و ترا ہستیں، آئی ءَ چہ درستاں پیسر اللہ کرا وتارا جواب دہ بسمجھ کہ من قیامتا اللہ کرا ضرور جواب دیاں۔ مرچی من دنیا ءِ توکا شاید شیطانا منا ہنچو مزن کتگ، من گوشاں من و بلاہیں وزیری آں یا من بلاہیں افسری آں یا منا بلاہیں عہدہ و منصبے رستا یا منا مرچی مال و دولت سک باز ہا، من و کسی محتاج نہ ہاں، منا نہ گریبانی پرواہ، نہ دگہ سیاد و وارثانی پرواہ، نہ عالم و مولویانی پرواہ۔ من وتی مرضی ءَ، منا کس ہچ کت نہ کن اور من وتی مرضی ءَ ہرچی بکناں کت کناں۔ اگر یکی ءَ شہماتے بجناں، یکی ءَ زمین سرا قبضہ بکناں، یک گریبی ءَ لوگا بفروشاں، تو منا افسر گوں، منا وزیر اعلیٰ گوں نا، منا جنرل و کرنل ہمراہ گوں، منا کس ہچ کت نہ کن۔ بلے اے بزاں کہ یک روچے اللہ رب العالمین ترا گندگائیں، ہما کہ تئی خالق ایں، تئی مالک ایں، اور آ احکم الحاکمین ایں، مالک الملک ایں، درستیں بادشاہانی بادشاہ ایں۔ آ ترا گندگائیں و ترا ہمائی جوڑ کتا و ہمائی مخلوق ئے تو۔ آ تئی تمامیں کرتوتاں گندگائیں اور یک روچے کیت کہ تئی تمامیں چیز ختم بنت و اللہ کرا اوشتے۔ اللہ تعالیٰ فرمانی، "واتقوا یوما ترجعون فیہ الی اللہ"، بترس چما روچا کہ شما اللہ ءِ کرا واپس کنگ بے، اور آ روچا شمئے سرا ظلم کنگ نبی، بلکیں تئی ہما عمل و کرتوتانی مطابق گوں رب العالمین ترا پیش کیتیں۔ تو اللہ تعالی فرمائنی کہ واتقوا یوما، اے مسلمان، بترس یک انچیں روچیا کہ آ روچا تو اللہ کرا واپس بے، اللہ ترا جست کن کہ انسان، من ترا 40، 50، 60، 70 سالہ زندگی دنیا توکا دا، من تئی واسطہ کتاب رہ دا، من تئی واسطہ پیغمبر رہ دا، پیغمبر عالمانا، پیغمبر وارثانا دین تئی کرا بیان کو، اخلاق تئی کرا بیان کو، اور تو وتارا مسلمان ہم سمجھے، بلے تئی ظلم، تئی ناجائز، تئی مہلوکانی حقانی سرا قبضہ کنگ، انچو کرتوت و انچو ظلم تو کنگائے، بترس چما روچا کہ تو اللہ کرا پیش بے، یوم لا ینفع مال ولا بنون، کہ آ روچا نہ تئی جن و چک تئی کارا کایاں، نہ تئی پارٹی و جماعت تئی کارا دفاعیا کت کن، نہ تئی مال و دولت تئی دفاعیا کت کن آ روچا۔ سمجھے نا؟ آ روچا صرف تو وتی ہما اعمال کہ کتگاں، ہماہاں ترا اللہ پیش داری، اور کس ء جرأت نے کہ آ روچا بغیر اللہ اجازتا یکی تئی سفارشا کت بکن، یکی ترا چہ خدائے عذاباں ببچارینی۔ تو اللہ کرا جواب دے کہ تو پرچہ ای ظلم کتا، پرچہ ای ناجائز کتا۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم یک ہنچیں معاشرے تشکیل دا، یک ہنچیں جماعتے تشکیل دا، اور آ جماعت اصلاحی ہمیں اندازہ کو کہ آ چی وتی حق گرگا پیسر دگر حق ادا کنگا دیمترا برو۔ چی وتی حق گرگا چی پیسر دگر حق ادا بکن، دگر حق موا، دگر سرا ظلم مکن۔ اور آ اللہ سرا ایمان بیاری اور روز قیامت سرا ایمان بیاری۔ تو منی واجہ محترم، اصلاح معاشرہ ہما وقتا تیار بی، ہما وقتا کہ ما اللہ سرا مارا مکمل ایمان بی بی اور مارا رب العالمین صلی اللہ علیہ وسلم آؤکیں روچ کہ آ روز قیامت گوشگ بی، روز قیامت سرا مارا مکمل ایمان بی بی کہ یک روچے من پدا چست کنگ باں وتی خالق دربارا اور منی تمام اعمال اللہ دربارا پیش باں اور منا اللہ رب العالمین اودا جست کن۔ اے روچا، اے دوئیں ایمان قرآن ایشان سرا ایمان آرگ اللہ نبی بار بار ذکر کتا۔ اللہ سرا ایمان، روز قیامت سرا ایمان۔ پرچہ وقتی کہ منا اللہ سرا ایمان ہا کہ آ منی خالق انت، منی مالک انت، منی معاف کنگ و منی گرفت و منی عذاب دیگ و منی بخش مالک ہما ہیں اور آئی اختیار ہستیں، آئی کس جست کت نہ کن، آئی کس منع کت نہ کن۔ اور اے پدا ایمان و یقین ہم منا بہ بی کہ یک روچے پدا من زندگ کنگ باں، اللہ دربارا منا پیش کنگ بی اور منا منی کرتوتانی حسابا اللہ رب العالمین جست کن۔ وقتی کہ اے ایمان پختہ بہ بی، گڑا تو چی وتی حق گرگا چی پیسر ہما ذمہ داری، ہما فرائضے کہ تئی سرا ہستیں تو آئی ادا کنے کوششا کنے۔ تو منی واجہ محترم، نبی کریم صلی اللہ علیہ وسلم ہمے وڑا اے جماعت تشکیل داک اور اے ہمے جماعت ہما وڑا ترقی کنان کو کہ پورے عرب توکا اے جماعت اثرات پھیلتاں، اے جماعت افراد زیادہ بوتاں، اے جماعت دعوت ہمے اندازہ دیما شو، پرچہ کہ آہان گوں اخلاص دعوت دا اور آ ننشتاں آراما۔ آہانا وتی معاشرہ اصلاح واسطہ ہرچ وڑیں تکلیف برداشت کو، ہرچ وڑیں مصیبتانی توکا دور کو، یک معاشرے تشکیل دا، یک جماعتے تشکیل دا اور آ جماعت ہما وڑا تربیت آئی کو، اللہ سرا ایمان، رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسالت سرا ایمان، روز قیامت سرا ایمان، پدا اللہ بندگی و عبادت توکا خدائے ترس آئی توکا ہمیں اندازہ پیدا کو اور پدا حقوق انسانیت، حقوق العباد ہم ہما اندازہ کہ آہانا چہ وتا چہ پیسر وتی جند برات زندگی زیادہ ترجیح دات۔ انچوک ما شما اشکتا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم وتی ساتھیانی تربیت ہما اندازہ کتگ ات کہ جنگ میدانا یک صحابی زخمی ہیں، آخری وقت نے تنگیں آف آف کنگائیں، یک یہ آب گوں پیداگیں کہ ما اشیا آفان دیاں، اشی لوٹی آپاں بوات، آئی کرا دگہ یکے آپ آپ کنگائیں، اے گوشی، برے منا آپ مدے، برو منی آ ساتھی آپ بدے۔ حالاں وت تکلیفیں تنگیں، بلے آئی آواز اشکو تو آپاں واپس کنگائیں، برو آئی بدے۔ اے صحابی شو آئی کرا آپانی دیگا کہ ما آئی کمو آپ دیاں، آئی چوکو کہ ما آپ وراں تا آئی کرا دگہ یکیا توار کو کہ من تکلیفاں، منا آپ بدے، اشی گو من آپ نہ وراں، برو آئی کرا آئی آپ بدے۔ اے اودا شوتاں آ وفات بوتا۔ ادا آتاں، اوہو، اشی ہم ساہ در اتکا، اودا شوتاں، آئی ساہ ہم در اتکا۔ یعنی یکے دومی ءِ زندگی ءَ دومی، وتی زندگی ءَ دومی زندگی سرا ترجیح دیگائیں، ہنچیں معاشرے، ہنچیں جماعتے اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ تیار کو۔ اور آہانا وتی جند اصلاح ہمے وڑا کتگ ات کہ من مگوشاں کہ من ایوکا شراں، دومی خراب ایں، من شراں، گڑا من دومی ءِ شر کنگ ءِ واسطہ آئی کرا برواں، سیمینار بکناں، جلسہ بکناں، پروگرام ایر بکناں کہ معاشرہ ءِ اصلاح۔ ہر فیم من نوجوان اگاں بگوشاں اے خرابیانی، جب تک آئی دل توکا من خوف خدا پیداگ نہ کناں، جب تک آئی دل توکا من اے چیزا، اے ایمان پیداگ نہ کناں کہ تو یک روچے اللہ کرا مجرم ئے۔ مئے لہتے دانشور اور آ ہمے اندازہ سمجھاں کہ نماز، روچگ، حج، زکات ءَ ہچ وڑیں فائدہ نیستیں، اے عام معاملے سمجھاں، اصل چیز انسانیت خدمت ایں۔ انسانیت خدمت ءَ بکاں، مردمانی خدمت ءَ بکاں، مردمانی فلاح انسانیت واسطہ کار بکاں، اے چیزاں چویں ضرورت ئے نے، اے ہم غلط ایں۔ اور آ کہ گوشی صرف نماز، روچگ، حج و زکات ءَ وترا محدود بدار، ذکر و اذکار ءَ و اے دگہ انسانیتی کاروبارانی توکا مداخلت مکاں ہچ قسمہ، اے ہم غلط ایں۔ بلکہ اللہ رب العالمین ءَ ذمہ داری ترا داتا، کلکم راع، ہر کسی ذمہ داری جدایاں۔ فوج ذمہ داری دگراں، پولیس ذمہ داری دگراں، استادان ذمہ داری دگراں، مات پتان ذمہ داری دگراں، وزیر اعظم ذمہ داری دگرے، صدر ذمہ داری دگرے، افسرانی ذمہ داری دگراں، اور ہمے وڑا کمشنر و ڈی سی اے و پولیس افسر اے و ایس ایچ او اے ذمہ داری دگراں، کلکم راع۔ مات پت ذمہ داری دگراں، شاگرد ذمہ داری دگراں، استاد ذمہ داری دگراں، مزدور ذمہ داری دگراں، آ کہ تئی کرا مزدوری کنگائے آئی ذمہ داری دگراں، کلکم راع۔ شما ہر یک مسئول ئے، ہر یک ذمہ دار ات۔ کلکم راع و کلکم مسئول عن رعیتہ، اور قیامت روچا اللہ تعالی نبی فرمائیں کہ شما درست اللہ کرا مسئول ئے کہ تو وتی ذمہ داری چون ادا کو۔ اے ذمہ داری اللہ داتگاں۔ یکے عہدہ گوں، یکے افسرے، یکے استادے، یکے شاگردے، یکے مالدارے، یکے آئی کرا مزدوریں، یکے لوگ بانکیں، یکے لوگ واجہیں، یکے ماتیں، پتیں، گہاریں، براتیں، عزیزیں، کستریں، مستریں، ہر یکے ترا اللہ یک ذمہ داری ایر کتا۔ اے ذمہ داری تو چون ادا کتاں؟ اے درستیں ذمہ داریانی ادا کنگا مارا مئے اسلامی تعلیم کجا وڑا دنت؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم ہما جماعت کہ تشکیل دات، آ جماعت پوریں سیرت مئے کرا موجود ایں۔ اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم، خلفائے راشدین، آ خلیفہ تاں، انسانیت خدمت آہاں کو، غریبانی خدمت آہاں کو، آہانا وتی مال درست صدقہ کتاں، خیرات کتاں، درست غریبانی ذمہ ادا کتاں، حق چون ادا کو، انصاف چون قائم کو، چاہے بلی بلاہیں مردمے چکے ظلم کتا یا غریبی سرا، بلے وقتے کہ عدالت پیش بی تو آ یک مطابقا چارگ باں، اے چارگ نبی کہ آ ملاہیں مردمے، اے وزیر چکے، اے میر معتبر رندے چکے، اے آسکانی ہوتے چکے، اے قریشے چکے، آ غلامے، نہ، نہ۔ یک ہنچیں معاشرے تشکیل دات، یک ہنچیں جماعتے تشکیل دات، اور اے جماعت ہنچو پھیلت، پوریں دنیا یا پھیلان بو۔ اور کجام یک معاشرے مکہ و مدینہ توکا تشکیل دیگ بو۔ ودموتا ہما کہ اللہ تعالی فرمانی، واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء۔ اللہ ہمیں نعمت، ہمیں دین اسلام نعمت کہ اللہ ہمارا داتا۔ واذكروا، اللہ فرمائش یاد کنے، إذ كنتم أعداء، وقت شما ودموتا دشمن تے۔ فألف بين قلوبكم، اللہ شمئے جھگڑا ختم کتاں، شمئے دل رنجی ختم کتاں، شمئے دوری ختم کتاں، بے حیائی ختم کو، ظلم اللہ ختم کتاں۔ كنتم إخوانا، شما یکی دومی برات بوتے۔ وكنتم على شفا حفرة من النار، شما جہنم کنارہ یا تک جہنم بکفے۔ فأنقذكم منها، اللہ چہ محمد صلی اللہ علیہ وسلم ذریعہ شمارا بچارینت، چمے جماعت ذریعہ شمارا اللہ رب العالمین بچارینت۔ اے نعمت ءَ یاد بکنے۔ مرچی ہما اسلام کہ آ مارا جہنم ءَ بچارینگا چے، اور ہمے وڑا یکے دومی ءَ برات کنگ، یکے دومی ءِ حقانی ادا کنگ، یکے دومی ءَ وتی حقانی پچ گرگ نہ، بلکہ یکے دومی ءِ حقانی ادا کنگ۔ ما ہمے بسمجھیں ہر یکے کہ ما وتی حقا ادا بکناں دومی ءِ سرا، تو گڑا ظلم پشت نہ کپی، معاشرہ پشت نہ کپی۔ مرچی ما ہنچیں مفادے توکا ایں، ہنچو مفاد پرستی توکا، مادہ پرستی کپتگیں، ما گوشاں بس منا زر برسی تو بس، چاہے منی زر رسگا یکی ءِ جان رو، یکی ءِ مال رو، یکی چک تباہ بی، من گوشاں سمجھنا اے چرس و تریاک و ہیروئن کہ مرچی باندا بہا بوگا، اے ہمے لالچیں۔ نو منا اے فکر نے کہ ما اے چرس و تریاک ذریعہ بلاہیں بلڈنگ بنداں، بلے چنچو نوجوان تباہ بوگا ایں، چنچو مات جگر گوشہ تباہ بوگا ایں، چنچو نوجوان زندگی تباہ بوگا ایں، من یک زہرے پھیلائینگا آں، بلے من گنداں منا زر رسگا ایں۔ اور ایشی تو گندے ہمے حاجی ہم نماز ہم کن، روچگ ہم داری، قربانی ہم کشی، اور اے دگہ صدقہ و خیرات ہم کن، بلے پدا اے کرتوتاں تو چارے مفاد پرستی ہما وڑا کہ اے پرواہ نہیں، ہر کس چوک وزاں مزانا سمجھے نا، بلی چیرکانی بہر کنگا ایں، آ ماسی ء بدے برو بہر کن، آئی ء برو بہر کن، چیرکانی اڈا پچاں، پولیس افسر ہمے وڑا ملوث انت گوں، تھانیانی توکا ہمے چیز گڑبڑ بوگا ایں گوں۔ پرچا؟ پیسہ۔ بس منا برسی، دومی چون بی بی بی۔ او پدا بستر مسلمانی ہم گوشاں، نماز ہم کناں۔ اے دین نہ ایں۔ ایشی ء مہ سمجھیں کہ شما لا الہ الا اللہ ونتا و اللہ تعالی چیزے کہ ما زانگایاں کہ آئی جرم اللہ ء بیان کتگ، پدا ما آ جرم ء بکناں اور آئی ء پرواہ مہ داراں، اللہ تعالی فرمانی من ترا چو معاف نہ کناں۔ ہاں، یک ظلمے تو پہ ناجائزیں کارے تو پہ غلطی کو، نزانت تو کو، بلے تو پدا پشومان بوت یلہ دات، اللہ غفور الرحیم اے۔ مرچی مئے شمئے مسلمانانی توکا یک چیزے کہ آ سک عام ایں اور آئی ء ما ہچ قسم ء اہمیتے نہ دیں، وتی بچائینگ ء واسطہ، وتی فائدہ ء واسطہ ما آئی ء ہنچو بالکل بغیر خوف ء ہنچو بندین و لیٹ دیں کہ آئی نامیں دروگ۔ دروگ، انچو بلوچاں گوشتہ، دروگ دشمن خدا ایں۔ اور اللہ تعالی فرمانی، لعنت اللہ علی الکاذبین، لعنت اللہ سرا دروگ بندانی سرا۔ اللہ تعالی نبی فرمائے، الصدق ینجی والکذب یہلک، راستی مردماں نجات داں اور دروگ مردماں تباہ و برباد کن، آخرت ہم تباہ و برباد کن، دنیا یا ہم آئی خاصیں فائدے نہ رسی۔ مرچی باندا ما گندگائیں، معمولی معمولی گپانی توکا، معمولی کیسے، معمولی گپے بہ بی تو ما چون لوٹیں کہ ما وتارا بہ بچارینیں تو آئی سرا دروگ سہارا زوریں، دروگ بندیں۔ اے دروگ بندی ہم معاشرہ توکا یک بلاہیں بیماری اے، اور خاصتاً مسلمان معاشرہ توکا کہ مسلمان اللہ رب العالمین دروگ بندگ اجازت ہچ صورت نہ داں۔ اللہ تعالی نبی فرمائیں، ایاکم والکذب، علیکم بالصدق فإن الصدق ینجی، راستی ء بگرت، راستی ء اختیار بکنت کہ آ راستی ترا نجات داں۔ اور مردم ہر وقت کہ راست بگوشی، راستیں گپ بجاں، حالات چاہے کجام وڑا بباں، بلے آ وتی راستی ء نہ داں تو اللہ کرا آئی ء راست لکھگ بی۔ یعنی اے سچائیں انسانے۔ اور یک مردمے پبون دروگ بندی، ہر گپ سرا دروگ بندی، ہر معاملہ سرا دروگ بندی، تو آخر اللہ کرا ہم لکھگ بی کہ اے دروگ بندے۔ سمجھے نا؟ اللہ نبی فرمائیں، والکذب یہلک، ایاکم والکذب فإن الکذب یہلک، کہ ببچے وتارا چہ دروگا ببچارینیت کہ دروگ تباہ و برباد کن۔ مرچی ما گندیں کہ مئے معاشرہ توکا دروگ یک بلاہیں وبائے کہ مئے شمئے توکا کپتا۔ دومی چیز ما ہمے سمجھیں کہ بس دین و نماز و روچگ و حج و زکات نام ایں اور آدگہ معاملاتانی توکا دین اسلام ء گوں تعلق نے، آئی ء من وتی مرضی ء مطابق رواں، وتی مرضی ء مطابق سیاست کناں، وتی مرضی ء مطابق شمولیت کناں، وتی مرضی ء مطابق در کایاں، وتی مرضی ء توکا من تجارت کناں، وتی مرضی ء توکا من سانگ و سور کناں، وتی مرضی ء نے ہرچی گناہی ء گوں دین ء گوں اسلام ء تعلق نے، یا صرف قرآن خوانی، نماز، روچگ، حج و زکات تک محدود ہیں، بلکہ اللہ تعالی سمجھے نا اے وڑ منگا نہ ایں۔ اللہ فرمائنی، دین اسلام تئی وپسگ و نندگ و پادآیگا چہ بگر، تئی باتھ روم ء پترگ و درآیگا چہ بگر، تئی لوگی معاملاتاں چہ بگر، تئی تجارت توکا، اللہ تعالی فرمانی، وتی ناپ و تول توکا، وتی معاملاتانی توکا، وتی سانگ و سور توکا، وتی سیاست، پرچہ کہ ہر چیز تئی خدمت انسانیت واسطہ بہ بی۔ ہر چیز تئی انسانیت خدمت واسطہ بی کہ ما وتی حقا ادا بکناں، انسانانی خدمتا بکناں، آہاں دھوکہ مدیاں، آہان سرا ظلم مکناں، آہانا فائدہ بدیاں۔ اور اشیا تو پدا ہما اندازہ بکن کہ من قیامتا اللہ کرا مسئولاں اور اللہ منا گندگائیں۔ اور یک روچے اگر من دھوکہ بکناں، ناجائز بکناں، وتی فائدہ واسطہ و دگہ فائدہ مچاراں، آئی نقصانا مچاراں، وتی نفع و فائدہ بچار، نقصان بچاراں اور ہما مطابق فیصلہ بکناں، آئی منا پرواہ نے۔ مسلمانی واسطہ اے زیبناک نہ ایں، پرچہ کہ آ قیامتا اللہ کرا جواب دہیں، اللہ کرا آئی جست کنگ بی۔ تو مسلمان پیسر ہمے سمجھی کہ منی حق اگر رو برو، بلے دگرے حق گوما میے۔ ما اگر یکی حق ءَ کمو اضافہ کناں چہ وتا و آئی ءَ دیاں، شیا پرواہ نیستیں۔ بلے اے کہ ما آئی ءَ ما قرآن گوں وتا شامل مکناں گوں کہ قیامت ءَ منا اللہ رب العالمین جست کن۔ ہمے وڑا مرچی ما گندیں کہ خیانت سک عام ایں کہ ما ہر کس خائن بوتیں۔ اللہ نبی فرمائیں، لا ایمان لمن امانت له، آئی ءَ ایمان نے کہ آئی کرا امانت نے، یعنی آ امین نہ، خائن اے۔ آئی اگر تو گپے رازے دیئے، آئی پاش کن۔ گپ ہم یک قسمی امانتے، یکی آئی گپے من کرا آورت و ایر کو کہ اے گپ من ترا حال دیگا، بلے اے گپ کسا حال مدے، یک امانتے من کرا ایر بو۔ و اے امانت من دگری حال دا، آئی ءَ من گوشاں تو کسا حال مدے، آئی دگری حال دا، آئی ءَ من گوشاں تو کسا حال مدے۔ ہمے وڑا اے ہم خیانت توکا شامل ایں۔ یکے مال، پیسے، چیزے من کرا آورت و ایر کو، اور من اے خیانت کو کہ منی باندا بدلہ دیاں، پونشی بدلہ دیاں، اچانک مردم اتکو، آئی سمجھنا ما بدل دات کت نہ کو۔ یعنی آئی امانت ءَ ما ہچ صورت خیانت مہ کناں، چاہے گپی بی یا چاہے کہ آ مال و دولتی و چیزی بی۔ ہمے وڑا اللہ فرمائیں، نبی فرمائیں، لا دین لمن لا عہد له، ہر کسا کہ وفا نے، عہد نے، وتی عہدا پورا نہ کن، وتی وعدے کتگی، وتی وعدے پورا نہ کن، یا دین نے۔ اللہ تعالی فرمانی، اوفوا بعہدی اوف بعہدکم، ہما وعدے، ہما عہد کہ شما گوں من اللہ کتا، آئیا پورا بکنے، آ عہدے وعدے کہ منی ربا گوں شما کتا، گڑا منی پورا کنا۔ اگاں شما وتی آ وعدہ، آ عہدا، آ وفایا پورا نہ کنے، آئیا پورا نہ کنے، آ عہدا، گڑا منی رب ہم وتی وعدیاں پورا نہ کن، پرچا کہ شما خیانت کنگائے۔ خائنیں مردما کئے گوں شریا پیش کیتیں گوں؟ تو ما نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ سمجھنا مرچی دورا ما گندگائیں کہ مئے معاشرہ توکا معمولی گپانی سرا کشگ، صلح نے، معاف کنگ نے، درگزر کنگ نے، یکے گوشی ما میریاں، یکے گوشی ما معتبریاں، یکے گوشی منی پارٹی مزنیں، یکے گوشی منا افسر و مردم گون انگوں، یکے غلطی کتا، ظلمے بوتا، چاہے ظلمے بوتا، غلطی بوتا، نو ما اشیا کہ درگزر و معاف بکناں اور آئی معاملات ختم بکناں، تو اے چیز منی توکا نیستیں، من گشاں بغیر کشگا دگہ نے۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم قرآن توکا مارا اللہ تعالی فرمانی، ومن یقتل مؤمنا متعمدا فجزاؤه جہنم، یکے یک مسلمانے، مومنے ناحقا بکشی، آئی چنچو دفعات اللہ رب العالمین خالق کائنات ہما قاتل سرا جنگائیں، چنچو دفعات۔ گوش بدارے، یک مرچی مارا کلاشنکوف گونا، ما مود وتی رستگاں اور کلاشنکوف بڈاں، شلوار فراہ کتگاں، ما نزانیں غریبے، مظلومے، سمجھنا لٹ مارا دستایاں، جنیں، فریاد کاں، بیچارہ ما گنتر جنیں کہ ما وجہ بلاہیں مردمیں۔ اللہ تعالی قرآن توکا چیزے دفعات ایر کنگائیں۔ من قتل مؤمنا، ہر کس، من یقتل، ومن یقتل مؤمنا، ہر کس یک مومنے بکشی، متعمدا، قصدا، ہاں، یکی خطا سرا جنگ بو، منا جنگی نہ ات، من دگہ چیزیا جت، اچانک گاڑی دفا کپ، ما سمجھنا دگہ چیزیا جت و تیر آئیا لگے، آ خطا ای، آئی ہم جرمانہ ہستا، بلے آ خطا ای، بلے یکی قصدا یک مومنیا، مسلمانیا کہ آئی ہچ صورت کشگ اجازت نہیں۔ تئی جھگڑائے ہا زمین سرا، دو ڈگارے سرا، سانگ بندی سرا شریعت موجود ہیں، قانون موجود ہیں، صلاح موجود ہیں، کشگ اجازت نہیں۔ مسلمانے، کلمہ گوئے، آئی تو ہچ صورت کش کت نہ کنے، دنیاوی معاملاتانی توکا۔ سمجھا؟ اللہ تعالی فرمانی کہ من اللہ سمجھا نا قتل حرام کتا، یکے دومی کشگ، مگر سہ چیز۔ پدا عام حق حکومت سرائیں، حاکم وقت آ چیزا کت کن، عام پبلک کت نہ کن۔ سمجھے نا؟ آ کجام انت؟ آ ہما مردم کہ اگر یکیا مردمے کشت، ناحقا کشتے، اے مردما وتی بیر گرگ اجازت ہا، وتی قصاص گرگ اجازت ہا، حکومت ذریعہ وتی قصاصا بگی، اور حکومت سرا واجب ہیں کہ آئی قصاصا بگی۔ پرچہ کشتے، مردمے کشتے، بلے قانونی طور پر، بے قانونی نہ کہ ما آئی براتا بجنا، آئی ناکوزتکا بجنا، آئی زاماتا بجنا، آئی دگہ تروزتکے بجنا، آئی دگہ قوم و گہارزتکے بجنا، نہ، بلکہ قصاص قصاص، کشندر کشندر، اور آ ہم پدا حکومت قوانین ذریعہ، نہ قوت۔ مسلمان معاشرہ اصلاح ہمے وڑا بیتیں گوں کہ ما اے چیزاں توکا ترا کنٹرول بکناں۔ منا اللہ اجازت نہ داتا، من چیا اے حدوداں تجاوز کناں؟ بیر گروکے مزنیں اللہ ہستیں گوں، ہر کسی بیرا گی۔ تو من ترا مسلمانے ہم گوشاں، بلے اے چیزاں من گوشاں، واجہ اے منی، اے چیز منا قابل قبول نہ، منا فلانی سے قد وت نہ سمجھی۔ اللہ گوشی، من ترا سمجھگایاں، من تئی سمجھگا نا عزت اضافہ کناں۔ من ترا اے حکم داتگاں صبر کن، اور حکومت ذریعہ، اگر حکومت بیرا نگی قیامتا حکومت مجرمیں۔ اللہ ہما وزیرا کہ منی تئی ذمہ دار ہیں، ہما افسر، ہما عدالت، آ قیامت اللہ تعالی یہ گریبانا گی کہ تو اے غریبی حق پرچہ نہ گپت و نہ دات، ترا اے عہدہ، اے اختیار ترا ہستت، اے قانون تئی دست آیت، تو کئی سفارش قبول کو مظلوم خلافا اور آ ظالم حقا، تو آئی چھڑائینت۔ اے قیامت رب العالمین حکومت جست کن۔ سمجھتے نا؟ ہمیں وڑا اگر یکیا بدکاری کو، سور کتگیں مردینے یا جنین آدمی بدکاری بو، عدالت پیش بو، عدالت ثابت بو، تو آئی عدالت سنگسار کن تاں بمری، قاضی ہم، نہ کہ من تو، نہ کہ من تو آئی سر حد نافذ کت کنے۔ قاضی عدالت پیش بو، گواہ ثابت بوتا، جرم ثابت بو، بمائے گواہ درستاں، نو آئی عدالت سنگسار کن تاں کہ بمری۔ سیمی ہما کہ آ دین اسلام آ یلہ دن۔ پرچہ دین اسلام یلہ دیگ بلاہیں جرمے۔ کسا اختیار نے کہ وتی مرضی دینا کے در کے برو نہ۔ دین اسلام قبول کو فدا یلہ دیگ آسان نہ ہیں۔ آ یلہ دیگا گڑا آئی بکش، آ گڑا خدائے زمین سربرا زندگی گوازینگ قابل نہ ہیں۔ حکومت آئی بکشی، نہ کہ من تو۔ منا ترا اختیار نے۔ اللہ تعالی فرمانی، ومن یقتل مؤمنا، ہر کس یک مومنے بکشی، متعمدا، قصدا، زانت وت، بغیر قصورا، معمولی غلطی، زمینی معاملہ سرا، مسلمان دوئیں، فجزاؤہ جہنم، یک دفعہ، فجزاؤہ جہنم، جہنم خالدا فیہا، آئی ٹکانا جزا جہنمیں کہ آ ہمیشہ آئی توکائیں۔ دومی دفعہ اللہ تعالی فرمانی، وغضب اللہ علیہ، اللہ غضب آئی سرائیں، اللہ ناراضی آئی سرائیں کہ آ قاتلے گا کہ آ یک مسلمان مومنے کشگائیں۔ ولعنہ، اور اللہ لعنت آئی سرائیں۔ اللہ لعنتیں چہ، اللہ رحمتاں چہ آ دور ہیں۔ اللہ تعالی فرمانی چارمی دفعہ، وأعد له عذابا عظیما، کہ آئی واسطہ منی اللہ دردناکیں عذاب، دردناکیں عذاب تیار کتا۔ اللہ بہ بچارینات۔ ہمیں وڑا تو یکی حق ورے، انچو کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم مارا حکم و صحابہ کرامانا جست کو، اتدرون من المفلس؟ آیا شما زانے مفلس، لاچار، غریب کیرا گوشاں، کنگال کیرا گوشاں؟ صحابہ گو، یا رسول اللہ، مئے کرا مفلس ہما ہیں، کنگال ہما ہیں، فقیر ہما ہیں کہ آئی درہم و دینار نے، زر و پیسہ و مال و دولت نے۔ اللہ نبی فرمائے، نہ، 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 منی امت توکا مفلس اے نہ ہیں۔ منی امت توکا مفلس ہما ہیں کہ قیامتا حاجی صاحبے، قیامتا کہ حاجی صاحبے، مولوی صاحبے، اور صوفی، تبلیغی، مجاہدے، جہادی کتگ و پیداگیں، نمازانی بگندے، نفلان و تہجدان و اشراقان اور فرضان درستان چو جبل احد مطابقا درو مکاں، بلے باوجود آئی زمین نا قبضہ بکاں، آئی سرا برو زا بدے، آئی گریبانا بگر، آ مزدور حقا مدے، آ غریب حقا کم بکاں، آ غریب گوشی منی دست نرسی من ترا وتی حقا بگراں، بلے قیامت اللہ ایہا ناراضیں دل یارو۔ انشاءاللہ نبی صلی اللہ علیہ وسلم مارا مسلماناں اے تلقین کو کہ یکی تئی کرا مزدوری کنگائیں، آئی ءَ چمائی گنجائش ءَ چہ گیشتر کار مگر، ہمائی حیثیت مطابق آئی ءَ کار بگر، اور آئی ءِ ہید ءِ ہشک بوگا چہ پیسر آئی حق ءَ ادا بکن۔ پیش چہ آئی حق ہید ہشک بہ بی، آئی مزدوری ءَ بدے۔ و ما شما گریں مزدوراں جنیں، تکلیف دیں، غلطی اگر بو، آئی ہما وڑا جنیں، ہما وڑا جنیں، اور پد حق ءَ ہو نہ دیں، واپس کنیں۔ اللہ فرمانی، ای حق ءَ ضرور یک روچے من گراں۔ اے نہ کہ تو یلہ ئے، تئی طاقت یک روچے ختم بی، تئی پارٹی، تئی کلاشنکوف، تئی درو یک روچے ختم با۔ تو کائے اللہ دربار یک روچے پیش بے و اللہ تعالی ترا ای جستا کن۔ سمجھانا کہ تو ای غریب سرا پرچا ظلم کو۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، مفلس ہما ہیں کہ آ گوں تی نماز، روچگ و حج و زکاتان کے و حاجی صاحب، مولوی صاحب گوں تی واز و تبلیغاں، بلے ظلم و تشددی باز ہیں۔ ای غریب ہر یکے کہتے ہیں ہما کہ آئی سرا دنیا ظلم کتا، اللہ تعالی شی تمامیں بندگی و عبادتانا درستانا ہمان سرا تقسیم کن۔ پمشا دین اسلام ایوکا نماز، روچگ و حج و زکات نام نہ ہیں۔ اے اسلام بنیادی چیزاں گوں، حقوق اللہ ہیں، ایشانی ادا کنگ گوں ضروری ہیں۔ اور آ گوشن کہ واجہ حقوق اللہ بل، نماز، روچگ، حج و زکات فائدہ نہیں، بس انسانیت خدمت بکن، دلا صاف بکن، آ ہم غلط ہیں، آ ہم جہنما نہ بچی، بلکن دوئین لازم ملزوم انت، دوئینانی سرا عمل کنگ ضروری ایں، دوئینانی سرا عمل کنگ ضروری ایں۔ اللہ نبی ءَ فرمائیں، قیامت اللہ تعالی اے مولوی ءِ، اے حاجی ءِ، اے صوفی ءِ، اشی درستیں عبادتاں ہماہانا تقسیم کن، اشی گویا اے درست ہماہاں کتاں۔ اور آئی گناہاں اشان سرا لڈیت، اشیا جہنم ءَ دور داں۔ تو چے گوشتہ؟ اسلام ہنچو آسان ایں کہ من دو رکعت نماز واناں، مہلوکانی حقاں براں، من بچاں؟ نا منی واجہ محترم، ادخلوا فی السلم کافۃ، اسلام توکا پورا پورا داخل بو۔ اسلامی معاشرہ قیام اور معاشرہ اصلاح۔ معاشرہ اصلاح کجام ایں؟ ما پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ دین ءَ بوانیں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ حجۃ الوداع ءِ موقع ءَ خطبہ دیگا ایں، آخری خطبہ ایں۔ یک جامع خطبہ محمد صلی اللہ علیہ وسلم دیگا ایں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں، ان دماءکم و اموالکم و اعراضکم علیکم حرام کحرمۃ یومکم ھذا فی بلدکم ھذا فی شہرکم ھذا۔ کہ مکہ ءِ حرمت، حرم ءِ حدود، کہ اودا درچک ءِ در کنگ، شکار کنگ، حتیٰ کہ یکے اگاں اودا وتی پت ءِ قاتل ءَ، برات ءِ قاتل ءَ بگندی، حرم ءِ حرمت ہمے اندازہ مزنیں کہ آئی حدود توکا تو آئی ءَ کش کت نہ کنے۔ پدا خاصتاً اشہر الحرم توکا کہ آ ذوالحجہ آنی توکا شامل ایں گوں حج ماہ ایں، او خاصتاً عرفات میدان ایں، منائے میدان ایں، کعبۃ اللہ ءِ حدود ایں، اے روچ حرمت، عرفات روچ حرمت، منائے عرفات حرمت، آ روچ حرمت، آ مقام حرمت، آ ماہ حرمت، آ بلد حرمت، کعبۃ اللہ حرمت، آ چی اندازہ مزنیں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، ان دماءکم و اموالکم، شمئے خون، شمئے مال و شمئے عزت، علیکم، شمئے سرا حرام، یکے دومی سرا حرام ایں کہ آئی مالا بوا، آئی بکشی، آئی بے عزت بکن یا آئی عزت سرا حملہ بکن، کحرمۃ یومکم ھذا، چونکہ مرچی روچے عظمت حرمت چو مزنیں، فی بلدکم ھذا، اے شہر ءِ، اے مکہ ءِ، اے حرم حدود حرمت چو مزنیں، فی یومکم ھذا، اے روچ ءِ، کہ اے روچ توکا کہ عرفات ءَ چو مرچی ما اللہ تعالیٰ اے آسمان سرا کئے اور پوریں وتی بندیاں کہ عرفات میدانا موجوداں، بریک من شمئے گناہ ہنچو معاف کتگاں، ہنچو مات لافا تو پیدا بوتگے۔ اے موحد ہما کہ توحیدی حالتا شتا، مشرک نہ، کافر نہ، ہما کہ آ توحیدی حالتا شتا، گناہی ہزار کتا بلے توحیدی حالتا شتا، حج میدانا لبیک اللہم لبیک گوں اللہ دربارا دستا چست کن۔ اللہ فرمانی، برو تئی گناہ ما ہنچو معاف کتگاں، منی گناہگاریں بندہ، تو مرچی چہ مات لافا چون پیداک بوتگے، معصوم بوتگے، تو ہنچو معصوم ئے۔ اے روچے وڑا ہنچو شمئے یکے مال، جان، عزت یکے سرا حرام ایں۔ تو منی واجہ محترم، نبی کریم صلی اللہ علیہ وسلم مارا سمجھتینا دگہ یک حدیث نبی کریم صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دورا دو صحابی وت موتا مڑتگ تاں۔ پیغمبر اصلاح کنگا بچار کہ آ وتی صحابیانا اللہ خوف، روز قیامت خوفا چی اندازہ آہانی دل توکا جاگہ داتا کہ یکے دومی ء اینچکا معمولی ذرہ برابر حق ورگا تیار نہ ایں۔ وقتی کہ پیغمبر ء مرچی ما لمبا چوڑائیں تقریر کنیں، دلائل دیں، کس ء ہچ ٹش مش نہ بی۔ بلے آہانی کرا ہت نبی کریم صلی اللہ علیہ وسلم ء معمولی اشارہ ای کو، آ اشارہ آہاں کافی، پرچہ کہ آہانی ایمان کامل ات، آ مکمل ایماندار اتاں۔ دو صحابی تاں۔ مال زمین سرا جھگڑا تاں، یکے کمو چالاک تر ات، بی معاملات سمجھے نا، اور یکے کہ آ زمین اصل مالک ایں، بیچارہ غریبی ء، ہرچی ما گندگا ایں، غریب بیچارہ وتی بیانیہ دات کت نہ کن، یکے حقلے دنت، اگن تو وتی گپ دل جھگڑا تو بزاں من ترا چون کناں، آ بیچارہ وتی گپا چیر داں، پدا ترسیت منا جنگ باں۔ یکے سمجھے نا وتی گپ جنگ طریقہ نہ زان، آ یکے وکیلے داشتا، پیسہ ای داتا، ٹوہیں وکیلے گپ جنگا زبریں، انچیں گپ جنگ بیچارگیں حقدار بند بیش کرا جواب در نیے، حالانکہ زمین جاگہ ہمشی ایں، حق ہمشی ایں، بلے پہ یک باطلیں طریقہ یا آئی ہڑپ کنت وا، انچو نبی کریم صلی اللہ علیہ وسلم کرا یکیا وتی شریں گپان و دلائلان و درستان وتی گپ جتاں، آ کہ زمین مالکا بیچارگا اے وڑیں گپ نزان۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں، دوئینان یک مختصریں خطبہ دا کہ منا علم غیب نے کہ من بزاناں زمین اصل مالک کئیں، من شمئے گپان چاراں اور شمئے گپانی مطابقا فیصلہ کناں۔ بلے یکے اگر چرپ زبانی بکنت و وغیرہ بکنت و دگری حقا قبضہ بکن اور منی محمد صلی اللہ علیہ وسلم ہمائی گپانی مطابقا آئیا آ زمین نا بدیاں اور آ سمجھی کہ من شریعتا زمین کٹتگ، منا شریعتا داتا، نہ، بلکیں گڑا ما آئیا جہنم ٹکراں چہ یک ٹکرے داتا۔ اگر یکے زان کہ فضل منی حق نہ ایں، پہ منی دیگا پدا مزوریتے۔ پرچا کہ آ وتی گپانی ذریعہ، ما اے گپانی سرا چارگ و فیصلہ کنگا آیاں۔ اور حقیقتا آ زان کہ من دروگ بندگا آیاں، منی نہ ایں، اور آ نوں ہمے سمجھی کہ منا واجہ شریعتا من کٹت، اللہ نبی فرمائیں، من آئیا جہنم ٹکرے دیگا آیاں۔ دوئیں صحابی نشتگ تاں۔ دوئیں صحابی انگو، یا رسول اللہ، منی نہ ایں، ہمائی ایں۔ آ کہ زمین مالک ات ہم دست بردار، اور آ کہ دعویٰ کنگا دست بردار۔ دوئیں زورگا تیار نہ آں۔ مال و یکے بزورتش، نہ، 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 یا رسول اللہ، جہنم بدلا کہ مارا جہنم ٹکر، بلکہ منی نہ ایں۔ ہما کہ اصل مالک ایں، درستا جہنم گا، وتی حقا دست بردار بوگا ایں۔ اور آ کہ دعویٰ کنگا ایں، گوں ہمے گپا گوں ختم وتی گپی واپس زو کہ منا سمجھانا ہچ قسم دعوی نیستیں۔ ہمے وڑا نبی اکرم صلی اللہ علیہ وسلم گوستگیں امتیانی یک، وتی صحابیانی کرا یک واقعے بیان کو۔ اے واقعہ آں، اشان سرا ما عمل بکنیں، اشان چہ ما سبق بگریں، سبق حاصل بکنیں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم یک واقعہ اے پیسری امتانی ایماندارانی بیان کو کہ اشترى رجل من رجل عقارا له، فوجد الرجل الذي اشترى العقار في عقار جرة فيها ذهب، خذ ذهبك مني، إنما اشتريت منك الأرض ولم أبتع منك الذهب، فقال الذي اشترى الأرض، إنما بعتك الأرض وما فيها۔ یکے زمینی زو چہ یکے کرا، زراعتی زمینی ات، چونیں زمینی ات زرتے، اور قیمت طے بو، آئی قیمت دا زمین نے، آ مردک شوت زمین نا کارا لگت کہ زمینی بہا زرتگا، زمین نے شوم کنگ توکا یک برتنے در ات کہ آئی توکا سہرا خزانے کنڈ ات، برتنے توکا یک سمجھنا، رزانے توکا چیزے توکا کنڈ ات، ہمودا ہمیں ننگار توکا در ات کہ انگو تا سہرا ذہباں۔ تو ایشی پدا سمجھنا ہمیں طبق بڈا کت، ہمیں برتن و گوں سہراں ہما اصل مالک کرا چمودا کہ زمین زرتگ ات، ہمائی کرا شو کہ تئی سامانا۔ ما بوتیں نے مرچی، ما و گل بوتیں، پوگو چونیں بیوقوفی ء زمین ء کنڈ کتگاں، مال، سہر، دولت، اے و شومی ء بس منی قسمت ء من چونیں خود بختی ء من اللہ چون دوست ایں کہ منا سمجھاں زمین توکا منی سہر و در ات او چیر داتاں، ادا کس نے، ایوکیں مردک۔ انچوک دیتنتے لوگا ہو نہ بو، جن و چک کساں حال نہ دن، ڈائریکٹ ہما مردک ء گا اے تئی ء۔ آئی گو منی نہ کہ من ترا زمین داتا، اشی من چہ تو زمین زرتا۔ زمین توکے خزانہ من چہ تو نہ زرتگ گوں۔ اے خزانہ در اتکا، من تو اشی فیصلہ نہ کتا، اے تئی ایں۔ آ گوشی من نہ، من اشی علم نے، اے بارے من اش توکا من اے مان نہ کتا، اے منی نہ ایں، تئی ایں گوں۔ من ہرچک زمین توکا ہا درو تئی ایں، من ترا گوشی نہ، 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 نہ۔ من اشی زورگا تیار نہ ہاں۔ دوئیں زورگا تیار نہ ہاں۔ یکے دومی حقا دیگا، اشی حق تئی ایں، اشی حق منی ایں۔ آ گوشی حق تئی ایں، آ گوشی حق تئی ایں۔ یکے نہ گوشی حق منی ایں، آ گوشی حق دیگا روگا ایں۔ دومی قبول کنگا نہیں، حق تئی ایں۔ قیامت اللہ چہ جواب دیا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم وتی صحابیانی کرا اے چیزا بیان کنگا ایں کہ تقوی ہمشیا گوشنت۔ ایمانداری ہمشی نام ایں، خدائے ترس ہمشی نام ایں۔ اور ما لوٹیں وتی معاشرہ اصلاح ہمے وڑا کت کنیں۔ ما وتی معاشرہ، وتی ارد و گرد اصلاح کہ ما ہمے لوٹیں کہ مارا منی، منا منی حق برسیت و بس۔ اور ما وتی حق ء ذرہ برابر دگر حق ء گومان کہ پرواہ نے، اگر ما آئی ء کجا نہ کجا وڑ رد بدیان و دھوکہ بدیان تو ما وتارا یک بلاہیں کمالی گوشان و یک بلاہیں استادے تصور کنان، یک بلاہیں زانتکارے تصور کنان کہ من چون رد دات و آئی حق زو و ترا چون فائدہ دا، حالانکہ حقیقتا تو ترا نقصان داتا، تو ترا تباہی طرفا دور داتا۔ اسلامی معاشرہ توکا، مسلمان توکا اللہ تعالی ہمیں خوفا پیداک بکن کہ منی حق اگاں رو برو بلے دگر حق گوما میے۔ اور ہما وقت ما وتی معاشرہ توکا اے اصلاح پیداک کت کناں، من چہ حرامیں کارا وتارا بچاریناں، دگرا ہم بچارینت کت کناں کہ درستاں چہ پیسر ما اللہ خوفا وت دل توکا ایر بکناں اور اے ایمانا بیاراں کہ منی رب قادر ایں کہ منا یک روچے بگی۔ ما اے روچا اے دنیا توکا اگر شدا وفساں، دگہ ہمساہگے کرا رواں کہ مرچی منی لوگا نان نے، منا کمو آرت بدے گوں، منا کمکے نارشتے بدے گوں کہ من وراں منی لوگا، اے منا گوارا بہ بی۔ بلے اے نہ کہ من یک چرسے و تریاکے و ہیروینے و اسلحے بہا کنن یکیا دیاں اور آئیا تباہ کنن، چائی زرا کاراں پدا وتی لوگا نارشت گوشت کناں یا بوپ و کمبل کنن وپساں، من ہمے سمجھاں کہ من یک کاروباری آیاں، بلکن تو جہنم آسا پر وتا بہا زورگائے۔ انسانیت ء تباہ کنگا ئے۔ مرچی مئے معاشرہ ء توکا ما ہر کہ گوشیں بس ما وجہ شراں، دومی خرابیں۔ ما و شریں مردمی آں، من و ملائی آں، من و عالمی آں، من و بلائیں واز کناں، بلے من اے نزاناں کہ من کئی حقا ورگایاں، منی سرا کئی حق ہستیں۔ من وترا حاجی یے سمجھاں، نفل، روچگ، حج و زکات، قربانی منی سک بازاں، بلے دومی طرفا من انتہائی کمزوراں۔ و لہتے انچیں ہستاں کہ آ دومی طرفا سک شراں، بلے اے طرفا نماز و روچگ و اشانی کرا اہمیت نے، اے دوئیں اللہ کرا قابل قبول نہاں۔ حقوق العباد اور حقوق اللہ دوئیں لازم اور ملزوماں، اور اسلام توکا، اسلام اے دوئینانی ترغیبا داں۔ ادخلوا فی السلم کافۃ، اسلام سیاست کنے منی مسلمان، تو قیامت اللہ جواب دیئے۔ دنیا ءِ مزن پارٹی، دنیا ءِ رغبتانی دمبا کفگ، دنیا ءِ غیر اسلامی منہجانی دمبا کفگ، تو ترا سمجھے کہ من بزاں کامیابی آں، ما اے چیزاں، دین منی جدا انت تو، اور اے چیزاں گوں من، نہ گوں دینا تعلق نے، نہ، بلکہ اسلام تئی ہر چیز رہنمائی کاں، تو وتی ہر چیزا وتی اسلامی حدودانی توکا بگوازیں، اسلامی حداں تجاوز مکن، چاہے سیاست بہ بی، چاہے تجارت بہ بی، چاہے لین و دین بہ بی، چاہے عبادت و بندگی بہ بی۔ لہتے عبادت و بندگی توکا گمراہ بی۔ عبادت و بندگی توکا ہمے اندازہ غلو کن، ہمے اندازہ رو، ہما چیز کہ پیغمبرا نہ کتگا، آہانا وتی واسطہ عبادت سمجھی۔ انچو کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ صحابی اتکاں بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا کرا یا واجہ دگہ لوگی کرا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم چون بندگی عبادت کن مارا بگش گوں۔ تو بی بی ءَ گوشتن گوں کہ واجہ اے وڑ اے وڑا، تو آہاں گوا اے پیغمبر خدا ایں اندازہ کن مارا چمدو گیشتر کنگ لوٹی۔ حالانکہ شریں جذبہ ای اتکگ اتاں، نیکی ءِ جذبہ ایں۔ نیکی ءِ عبادت ءِ جذبہ ایں، بلے اے نیکی ءِ عبادت ءِ جذبہ چہ پیغمبر ءِ طریقہ ءَ چہ ہٹ کر، چہ پیغمبر ءِ طریقہ ءِ مطابق ءَ نہ ایں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ معلوم بو کہ اشاں یکے ءَ گوشتہ، ما ہچبر سانگ نہ کناں، ما سانگ بکناں، منا جن و چک بی، ما جن و چکانی لاپ واسطہ بتچاں ادا، بتچاں اودا، من عبادت کتنا، عبادت ءَ مصروف، لہذا من وتی زندگی ءَ اللہ ءِ واسطہ وقف کتہ، اللہ ءِ بندگی عبادت توکا۔ یکے ءَ گو من پوریں شپاں تہجد واناں، شپاں ہچ نہ وپساں، پوریں شپاں تہجد واناں۔ یکے ءَ گو من پوریں روچاں، ہر روچ روچگ باں، زندگی تک روچاں پمو روچگ باں۔ نبی کریم، حالانکہ شریں جذبہ یاں، عبادتی جذبہ یاں، شریں جذبہ یاں، بلے اے جذبہ اسلام مطابق نہ ایں، اے عبادت اسلام مطابق نہ ایں، اے عبادت رسول اللہ طریقہ نہ ایں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ کہ معلوم بو تو ہمے صحابی لوٹائیں تا، شما چوچو گوشتاں؟ گو ہاں یا رسول اللہ، اے غلطیں کارے نہیں۔ اللہ نبی فرمائے، نہ، نہ، نہ۔ نیکی ہما ہیں کہ آئی حکم من داتا، عبادت ہما ہیں کہ آئی حکم من داتا و منی کنگ آیاں۔ چہ من چہ ہٹ کر اگر یکے گیشتر بکن یا کمتر بکن تو نقص بیاریتے، آ چہ من نہیں۔ فمن رغب عن سنتی فلیس منی، من چہ شما گیشتر اللہ ءَ ترسوکاں، گیشتر تقوی من دل توکا ہستیں۔ عبادت، اللہ ءِ عبادت ءَ چہ من بچارے، من پیغمبر ءَ بچارے تو بزورے کہ من چون نماز واناں ہما وڑا نماز بوانے، من چون روچگ داراں ہما وڑا روچگ بدارے، من روچگ ہم باں، دپ پچ ہم باں، من سور سانگ ہم کتا، منا جن و چک ہم ہا، من شپاں وپساں ہم، شپاں عبادت ہم کناں۔ یک قصے وپساں، یک قصے عبادت کناں، یک قصے وتی جن و چکانی کرا رواں، اے درست وتی جنینانی کرا رواں، اے درستیں سمجھنا سن اسلام ءِ ایک باب انت کہ اللہ تعالی نبی مارا گوشگا انگو، چشاں چہ ہٹ کر یکے بروتیں، اگرچہ آ شریں نیتیا روگا ایں، عبادت نیتیا، بلے پیغمبر طریقہ نہ ایں، اللہ نبی صلی اللہ علیہ وسلم مسترد کتاں۔ تو منی واجہ محترم، حقوق اللہ، حقوق العباد، معاشرہ اصلاح واسطہ خاصتاً اہل علم آنا چہ درستیں چیزاں چہ پیسر برے ہمے خوف پیدا کنگ لوٹی کہ مسلمان ءِ دل توکا عقیدہ توحید، ایمان باللہ، ایمان بالیوم الآخر پختہ کنگ بہ بی، نوجوانانی اصلاح کنگ بہ بی۔ سر وجہ ما چرس تریاک خرابکاریاں بیان کنان وغیرہ، فلاں پارٹی خرابکاریاں بیان کنان، فلاں وزیر سرا الزام جنان وغیرہ جنان، بلے وتارا چہ درستاں، حالانکہ منی توکا چنچو خرابی ہے، من چنچو حق منی سرا ہستاں، منی حق ادا کنگا نہ، گنجائش ہستیں ادا اش بکناں، ادا نہ کناں۔ سمجھتے نا؟ اے بلاہیں جرماں وتارا مجرمے نہ سمجھاں اور دگر پچکاں کفتگاں۔ تو منی واجہ محترم، اول وتی اصلاح بکن۔ کلکم راع، ہر یک کہ شما نگہبان، نگران، ذمہ دار ات، و کلکم مسئول عن رعیتہ، ہر کسا قیامت اللہ کرا جواب دہی ایں کہ تو چے کتگ و پیداگ ئے، تو وتی حق چون ادا کتا۔ تو وقتے کہ منی دل توکا اللہ خوف نندی کہ منا یک ذاتے ہا کہ منا یک روچے گی اور روز قیامت پدا من پیش دارگ باں کہ آ روچا منی مات، منی پت، منی برات، منی قوم، منی پارٹی، منی میر، منی معتبر، منی سردار، منی اے ہچی منی کارانی ہے۔ منی جند انگو رب العالمین ءَ ہما عمل کرتوتے من کتا، اللہ تعالی تئی عملاں ترا پیش داری کہ انسان من ترا یک کتابے داتگ ات، من ترا بلائیں پیغمبرے پیشوائے داتگ ات، من ترا زندگی ءِ گوازینگ ءِ اصول ترا گوشتنگوں کہ تئی شاہراہ صراط مستقیم ءِ توک ءِ اصول اشاں، اشاں خلاف ورزی مکن، وگرنہ جاگہ جاگہ تو اگر چیا در بیائے تو تباہ و برباد بئے۔ اگر جاگہ جاگہ کمکے تو خلاف ورز بکنے، اودا تئی سرا چالان لگتا، اے چالان چنچو، انچو کہ ما مرچی باندا دنیا ءِ توکا کیمرہ لگتگاں، جدید دور ہیں، ٹیکنالوجی دور ہیں، روڈ ءِ توکا، آ روڈ ءِ روگ ءِ لہتی قوانین ہیں کہ ٹریفک پولیس ءَ سمجھانا انتظامیہ ایر کتگاں گوں۔ تو ظاہر ءَ کس نے، سمجھانا بلاہیں روڈ ءِ، اسپیڈ منی 40 و 120 ہیں، تو من 140 ءَ روگ آیاں۔ خفیہ کیمرہ لگتا، آ منی گاڑی ءِ نمبر ءَ نوٹ کنگا ایں۔ سمجھے نا؟ انچیں جاگہ ءَ ٹن کنگ ءِ جاگہ نہ ایں، من ٹن کو، اودا منا پولیس گی۔ حالانکہ ٹن راہ پچ ات، کس نیست ات، بلے تئی چدا موڑ کنگ ءِ جاگہ نہ ایں، تو پرچہ موڑ کو؟ چالان بوتے تو۔ من وتارا مسلمانے گشاں، پدا ہمے اسلام ءِ حدوداں، ہما شاہراہ صراط مستقیم ءِ ہما اصول و ضوابط کہ اللہ بحیثیت ایک من ڈرائیوری آں، گاڑی ءَ منا گون انگوں، تو ہما اصول و ضوابط کہ قانون ءَ ملک ءَ ایر کتگاں کہ اے روڈ ترا اے وڑا روگی انگوں، اے لکیر توکا تئی اسپیڈ اشیں، اے لکیر توکا تئی اسپیڈ اشیں، اور ادا تئی اسپیڈ اشیں، ادا ترا موڑ کنگ ءِ اجازت ہا، ادا ترا موڑ کنگ ءِ اجازت نے، ادا تئی واسطہ اوشتگ ممنوع ہیں، ادا ترا سمجھانا ضرور اوشتگی ہیں، تاکہ دومی گاڑی ءَ تو بچارے باریں آ گوزگائیں، گوزگانیں کم فائدہ۔ اے تمامیں اصولانی پاسداری ءَ من کناں، گڑا من چہ چالان ءَ بچاں اور وتارا ہو بچاں، دگرا ہو بچاریناں گوں۔ بلے وقتے کہ من اے تمامیں اصولاں پامال کناں، روڈ ءَ منا لیسن گون ایں، وتارا لیسن داشتہ، وتی مسلمانی ریش داشتگاں، جبہ و دسترخوان و پاگ و سرا کتگاں، بلے اسلامی اصولانی پاسداری ءَ کنگا نہ آں، تو من جاگہ جاگہ تباہ وت باں و دگرا ہم تباہ کنائیناں۔ دگہ گندے جو مولوی آئیں حرام ورگائیں، حاجی صاحب حرام ورگائیں، مولوی خرابیں کار کنگائیں، تو ما نمونہ بباں، چونکہ اللہ تعالی قرآن مجید توکا اللہ تعالی مارا فرمانی، وجعلنا للمتقین اماما، کہ مارا متقیانی امام بہ بنائیں۔ ہما کہ سمجھانا مئے کرتوت ہما وڑ بباں، مئے اخلاق، مئے گفتار، مئے کردار، مئے واز، پدا مئے عمل ہما مطابق با، مئے ایمان مطابق، ہما وڑا کہ ما ایمان آورتا، ہما وڑا کہ منا ایمان ہا، پدا وتی عملاں وتی ایمان مطابق بیاراں و ایر بکناں، نم من نجات توکا کایاں۔ ایمان منی دگہ وڑیں، عمل منی دگہ وڑاں۔ اللہ وحدانیت اقرار کتا، قبر و پیر و قبرانی سرا روان جکاں۔ اللہ وحدانیت کلمہ ونتا، لا الہ الا اللہ۔ لا الہ الا اللہ معنی چے؟ نیستیں معبود برحق، آ ذات کہ آئی عبادت کنگ بہ بی۔ معلوم بی عبادت توکا نون تو کلمہ ونتا عبادت نہ کناں، نماز نہ کناں، روچگ نہ داراں، حج نہ کناں، زکات نہ دیاں۔ ہمے حدیث اشکتا وجہ من قال لا، اے ور نہیں، من قال لا الہ دخل الجنہ۔ لا الہ الا اللہ شروط ہستاں، لا الہ الا اللہ ضوابط ہستاں۔ لا الہ نیستیں معبودے کہ آئی عبادت کنگ بہ بی سوائے اللہ ہے۔ من کلمہ ونتگ و اللہ عبادت نہ کناں۔ حرام ورگ سمجھنا اللہ ءِ حکم نافرمانی ہے۔ ظلم کنگ، ناجائز کنگ، دگرا شہمات جنگ، دگرا زاہ دیگ، یہ اللہ ءِ نافرمانی ہے۔ اللہ ءِ عبادت چہ در کائے تو۔ نماز نہ کنگ، روچگ نہ دارگ، حج نہ کنگ، یہ اللہ ءِ بغاوت ہیں، اللہ ءِ نافرمانی ہیں۔ کلمہ ونتا نافرمانی کنگایا، من قال لا الہ دخل الجنہ، اللہ فرمانی چو نہ ہیں۔ ضوابطانی سر عمل بکن۔ اچانک چہ تو غلطی بو، زندگی توکا تو غلطی بوتے، سمجھے نا؟ بلے اللہ کسا شریک نہ کتا۔ ظلم دگہ مخلوق حق ترا گون نے۔ اللہ ءِ سمجھے نا، ذمہ داریاں تو کوتاہی کتا، منی اللہ غفور رحیم، بشرطے کہ تو شرک مشرک نہ ہے، منی اللہ ترا معاف کنا، تئی سجل چاراں، سمجھے نا؟ بلے دگر حق ترا گون، دگر ناجائز، سمجھے نا؟ انچو کہ اللہ نے فرمایا، حج المبرور لیس له الجزاء الا الجنہ، سمجھے نا؟ اودا اللہ تعالی درستیں گناہ ہم معاف کن، بلے اگر دگری حق ترا گون، آ معاف نبی بحج، آ بہ توبہ ہم معاف نبی، تا آئی حق ما واپس نہ کنا۔ حق منا گونیں توبہ کنا، نہ آئی حق واپس کنا۔ برواں چاہی معافی بلوٹاں، اگر آ چیز نوں منی کرا نیستیں، چاہی معافی بلوٹاں۔ وجہ چما ما اے سالا، اے ماہا تے اے چیز ترا نقصان داتا، بلے منی کرا نیستیں، منا معاف کن۔ آ گوشی برو ترا بغیر معاف کنگا چاہی کرا، قیامت اللہ منا جست کن۔ بلے من کلمہ ہزار دشتا ونتا۔ اے خوف خدایا پیدا بکنے مسلمان معاشرہ۔ اللہ تعالی دربارہ دعائیں کہ رب العالمین مارا و شمارا، مئے جندا، مئے چکانا، مئے اولادانا اصلاح توفیقا بداں۔ ما وتی اصلاح ءَ بکنیں، تاکہ وتی اصلاح ءَ نہ کناں، دگر اصلاح ءَ کت نہ کناں، تاکہ وتی عمل ءَ وتی ایمان ءِ مطابق ءَ نہ کناں، من دگر ءَ چون اصلاح ءَ کت کناں۔ لہذا ما ہر یک مسلمانے اے گپاں کہ اشکنیں، شما وتارا گوشگایاں اور وتی دگہ براتاں گوشگایاں کہ اصلاح ءَ وتی ءَ بکنیں۔ ما مگوشیں کہ من شراں، من حاجی آں، فلانی، نہ، وتی حق ءَ تو وتارا اصلاح کن، گڑا دومی اصلاح ءَ تو کت کنے۔ آ گڑا ہم وتارا ہر یک کہ ما وتی اصلاح ءَ بکنیں، گپاں کہ اشکنیں، ہر یک کہ ما گوشیں کہ ما وتی اصلاح ءَ کناں، ما خوف خدا ءِ توکا پیداک کناں کہ ضرور ما قیامت اللہ ءِ دربار ءَ پیش بیں۔ اش توکا دو رائے ذرہ برابر شک ءِ گنجائش نے۔ اللہ تعالی مارا شمارا عمل کنگ ءِ توفیق ءَ بداں۔ اقول قولی هذا، استغفر الله لي ولكم ولسائر المسلمين۔